دومی شمئے ما منت ءَ گریں کہ شما مارا اے شرف بخشت، پروگرام ءِ توکا جاگہ دات، پروگرام ءِ توکا انوائٹ کو۔ ویلفیئر آرگنائزیشن بہ بنت یا ہما مردم کہ سوشل کار کنگ ءَ باں، ما ہمے سرپد ایں کہ آہانی سرا واجہ خدا مہربان بوتا۔ پرچہ کہ دنیا ءِ توکا یا سماجانی توکا، چاگردانی توکا انسان باز بی، بلے اللہ پاک چمانی توکا چیزے ءَ را در چنت، چیزے ءَ را چنیت، چیزے ءَ را زوری، آہان چہ ہما کارا گی۔ اے ہرچی کہ بوگا ایں، اول ما ہمے سرپد بیں کہ اے درو ہر چیز کہ بوگا ایں، اے ٹو زیڈ اللہ پاک ءِ نیمگا چہ بوگا ایں اور اشی ءَ اللہ کنگا ایں اور اللہ مارا ہمے توفیق داتا اور اللہ ہمے کارا مارا گرگا ایں۔ باقی اے کارانی کہ بنیاد بوتا، ما ہمے سمجھیں کہ ہر وقت انسان واجہ خدا ءِ کرا ہر چیز کہ بلوٹی، اللہ پاک ءَ ہما چیز ءَ دم۔ ما آ روچی کہ بنیاد ایشی ایر کتا، مئے تصور نہ بوتا، مئے گمان نہ بوتا، مئے سوچ نہ بوتا کہ اینکسیں کسانیں پیریڈے ءَ ما اینچو کامیابی اچیو کنیں اور اینکسیں کساسے ءَ مئے کرا گونڈو کاہاں تو آناں فائدہ رسی۔ البتہ مئے سوچ ہمے بوتا، پرچہ کہ 2001 و 2002 چہ رند مئے علاقہ آنی شمئے نزانی اینگر علاقہ چے وڑا ہاں۔ بلے اود بدقسمتی ءَ چہ ہرچی کہ گورنمنٹ اسکول بوتگاں، آ گیشتر زوال ءِ شکار بوتگاں۔ تو پرائیویٹ اسکول کہ اتکگاں، آہاں ہماہانی جاگہ گپتا۔ بلے پرائیویٹ اسکولانی فیس ہر کسی واسطہ افورڈ کنگ نہ بوتا۔ البتہ ہر پتے خواہش ضروری بوتا کہ منی چک ہم ہما پتے چکے وڑا بوانی کہ وتی چکا وانینت کن۔ تو ما ہم ہمے چیز جیڑتا، ہمے چیز فکر کتا کہ منا اگر وتی چکے وانینگ ءِ گنجائش ءَ، من وتی چکا وانینی، تو منی ہمسائگ، منی میتگ ءِ مردم، منی علاقہ ءِ ہما پت کہ آ وتی چکا وانینت نہ کن، آ روچے صد رندا منی خیالا شاید وتی توکا جیڑی تو توکا مری تو زندگ بی کہ دومی چکا وانگا گندی تو وتی آ وانینت نہ کن۔ تو ما ہمے سوچتا کہ مئے دستا ہرچی بی، ما یک کسانیں پیمانہ ءَ ہما پرائیویٹ اسکول کہ است اتاں ہمودا 5 و 10 پیمانہ ءَ کم کم مردمانی چکاں زرت و اسکولاں وانگا دات و ہمے گوشتگ کہ اشانی فیس ہم ما دئیں۔ تو چونکہ کسانیں علاقہ ءَ، کسانیں علاقہ ءِ توکا ہبر زوت شنگ باں، ہمسائگ و میتگانی مردم سرپد باں، تو مردمانی بلائیں رشے لگت مئے کرا کہ بھئی تو پلانی چکا وانینے اور منی پرچہ نہ وانینے۔ تو مئے ہم یک انچیں طبیعتے کہ ما مردماں جواب دات ہم نہ کنیں، مئے کرا بجٹ ہوں آ قدر نہ بوتا، ما افورڈ کت ہم نہ کتا، مئے کیپیسٹی انچو نہ بوتا۔ بلے ما مردماں جواب داتا، بس چم بستا و توکل تو اللہ، بھئی تو ہم وتی چکا راہ بدے۔ تو ایشانی تعداد بڑان بوت، مختلفیں پرائیویٹ اسکولز ہم تقریباً 300 ءِ نزیک کہ مئے اسٹوڈنٹ اتکاں، تو ایشانی فیسانی دیگ چو کموکے مئے واسطہ باز مشکلات بوت۔ ما سنگتاں لوٹائیں، علاقہ ءِ ہرچی کہ نوجوان اتاں آیاں لوٹائیں، نشتیں کہ بھئی نوں 300 رستگاں و انگا مردمانی آہگ مئے کرا کم نہ بی۔ بازیں مات اتکگاں، ما آیاں گوشتگ کہ ما شمئے چکاں نوں وانینت نہ کنیں، مارا چیز گیشتر گنجائش نیست۔ نوں شما دگہ نیمگے برو یا وتی چکاں وت بوانینے۔ یکے و ما اے چارتگ کہ مئے ہما مشن ادا کہ مئے یک مقصد ایں کہ ہر چک اسکول ءَ برو۔ ما آئی توکا ناکام بوگا ایں کہ مردم وت کیت و آئی چکا زرت کت نہ کنگا ایں۔ دومی، ما یک کرا آ قدا گنجائش نہ بوتگ ات کہ ما سجیں مردمانی چکاں بوانینیں۔ تو ما سنگتاں ہمے نشت فیصلہ کت کہ اگر ما وت اسکول پچ بکنیں، شاید مارا کمو کمتر بکپی۔ ما ہمے 300 گونڈوانی جاگہ بلکہ ہمیشانی فیسا 1000 گونڈو وانینت بکنیں۔ تو ما گلی یک جاگہے نامے بوچک، بازار چہ شہراں باز دور ایں۔ اود ما یک اسکولی پچ کت 2016۔ تو ما وتی تجربہ کامیاب بوتیں، ما چارت کہ ما اگاں یک پرائیویٹ اسکولی وتی چکا دیں یا کستے ما اود یکی وانینگ ایں، تو تقریباً اود 40 گونڈو ادے 100 گونڈو برابر ایں۔ تو ہمے رنگا ما دیمترا روان بوتیں، ما وتی دومی کیمپس پچ کو۔ تو ما اے ٹیم ءَ تقریباً ہما کہ مئے پرائیویٹ اسکولز مختلف ہاں کہ گونڈو وانگا ہاں، 250، 300 قد ہاں، اور مئے وتی کہ اسکول ساچے سے کیمپس ہستاں، اودا 770 گونڈو وانگا ہیں۔ تو اے مارا کم ارزان تر کپ۔ تو ما ہمے خاطرا وتی اسکول نا پچ کو اور ہمے سوچارا دیما بران کو۔ باقی ما ہمے گوشیں کہ اے ہچ پیمیں مشکلیں کار نہ، انچو کہ شما ادا یک آرگنائزیشن شکل مرچی موجود ہے کہ یوتھ ایجوکیشن فیسٹیول نام شما بناتے یا یوتھ ایجوکیشن شما ہستے، قومانی توکا یا قومانی دیما بروک ہمے دوئیں چیزاں۔ اول یوتھ کہ ہر قوم یوتھ اگر وتی ذمہ داری بزاں، اگر وتی قوم را سنبھالگ بلوٹی، اگر وتی قوم زبان، وتی قوم کلچر، وتی قوم رسم و رواج، تمام چیزاں زندگ دارگ بلوٹی اور وتی ذمہ داریانی احساس ببی، تو آ ایجوکیشن پڑا ہم کار کت کن، آ باقی پڑا ہم کار کت کن اور آ تمام ہما کہ سوسائٹی تو کمی بیشی ہستاں، آیانا یک حدے تک کور کت کن۔ انچو کہ ما گندگ ءَ ایں، ما وتی صرف گپ جتن کہ ما یک ادنائیں مردم یک کسیں کارے کت کنگ ءَ ایں۔ تو ادا بازیں نوجوان ما دیستگاں، مئے علاقہ ہم چیزیں نوجوان ہستاں کہ آ مردماں چی ڈونیشن گرن تو ہما مردم کہ وتی چکا اسکول دات کت نہ کن، ہمارا کہ پیسے گنجائش نہیں، آ وتی چکا نہ واناں۔ ایون ما ایک حد تک ادا پروگرام کرتا کہ ایچ ون ٹیچ ون، یعنی یک مردم یک چکی وانینی، یک پتی وتی دہیں چکا وانینی، تو 11 یا کم از کم وتی ہمسائے چکا یا وتی غریب وارث چکا وانینی۔ اگر یک مردم یک وانین نہ کن تو دو سنگت کم از کم بملی یک گونڈو را بوانینی۔ جب تک کہ ما وتی قوم ءِ گونڈو نہ وانینیں، ما وتی قوم ءَ تعلیم ءَ چہ بہرامند نہ کنیں، تعلیم مہ دیں تو ما وتی قوم ءَ دیما برت کت نہ کنیں، ما آؤکیں چیلنجاں فیس کت نہ کنیں۔ پرچہ کہ یک دیمے مئے یوتھ یا مئے قوم یا دنیا ہمے گوشیت کہ آؤکیں وہد چیلنجز آنی ایں، آؤکیں وہد مقابلہ ءِ گیں، آؤکیں وہد کمپٹیشن ءِ گیں۔ بغیر ایجوکیشن ءَ منی خیال ءَ یک گونڈوے کہ مزن بہ بی، آ انوگیں دور ءِ توکا وتی جند ءَ ہم چلائین کت نہ کن، پرچہ کہ دنیا نوک ٹیکنالوجی ءِ توکا پیداک ایں، بٹن ءِ سرا آیگ ءَ ایں۔ تو بغیر تعلیم ءَ آ منی خیال ءَ زندگ بوت ہم کت نہ کن، احساس کمتری ءَ رو۔ تو ہمے وڑا کہ نوجوان وقتاً فوقتاً ایشی سرا کار کنگ ءَ آں، ایشی سرا کار بہ کناں اور ایشی را جو استن دیما بہ براں۔ باقی اگر کسے سمجھی کہ مشکل ہے، منی خیال ءَ ہر کارے خلوص گوں کنگ بی، گوں نیک نیتی گوں کنگ بی، آئی توکا اللہ پاک وتی مدد کے۔ منتوار واجہ۔ او مئے دومی جست گوں فرہاد صاحب ءَ کہ فرہاد صاحب ءِ تعلق چہ سیاسیات ءَ ایں و آ یک لیکچرارے، اکیڈمک ٹیچرے۔ تو ما آئی ءَ را گوشگ لوٹیں یا جست کنگ لوٹیں کہ ہسٹوریکلی سماج ءِ یا سوسائٹیزانی دیمروئی ءِ واستہ دانشورانی کرد چی بوتا؟ دانشوراں کجام کستیں رول پلے کتا؟ Hello, hello, hello. درستاں چہ ساری ما یوتھ کونسل، ایجوکیشن کونسل ءِ ما منت ءَ گراں کہ چوشیں مراگشی اڈ کتگی۔ اور ما امید کنیں کہ دیما ہم مراگش دیما ہم اے وڑیں مراگش اڈ دنت۔ درستاں چہ ساری، درستاں چہ ساری من اے گوشگ لوٹی کہ ما as a student, as a teacher of political science ءَ من اے چیزا کم باز پولیٹیکل پرسپیکٹیو چارندی کہ سوسائٹی ءِ توکا کہ جو انٹلیکچوئل بوتگاں، جو دانشور بوتگاں کہ آہاں چی کنٹریبیوٹ کتا سوسائٹی ءِ واسطہ۔ وھدے کہ ما اسٹارٹنگ ءَ چیزا بچاراں کہ اینشنٹ پیریڈ ءَ وھدے کہ سٹی اسٹیٹ جو کنسپٹ بیتی، سٹی اسٹیٹ توکا اراؤنڈنگ دی 100 چہ برز جو سٹی اسٹیٹ بنتی، اے سٹی اسٹیٹ آنی توکا دو مینلی اسٹیٹ سک پاپولر بنتی۔ ایشی توکا ایک اسپارٹا بیتی، اسپارٹا اے مشہور بیتی کہ اسپارٹا زیادہ واریئر بنتی، شاہی توکا جنگجو بنتی۔ دومی ایتھنز بیتی۔ ایتھنز توکا آ the centre of knowledge گوشگ بیتی۔ ایشی توکا پلاٹو بھی بیتی، سقراط بھی بیتی، اینڈ ارسٹوٹل یک کنٹریبیوشن بھی استی۔ کنٹریبیوشن ایشی کہ سیاست چون بھی بیتی، کہ چون یک پرفیکٹ، یک آئیڈیل سوسائٹی بھی بیتی۔ ما چیزے گندا کہ سٹی اسٹیٹ توکا ایشانی یک حدے تک کنٹریبیوشن بھی استی۔ ایشی ساتھ ساتھ وھدے کہ ما دیما روان، پیریڈ وھدے کہ ڈیوائڈ کننتی گڑا میڈیول پیریڈ کیتی۔ میڈیول پیریڈ توکا ما گندہ کہ زیادہ تر جو پولیٹیکل اسٹرکچر بیتی، آ سینٹرلائز بیتی، سینٹرلائز ساتھ ساتھ آ سوسائٹی ءَ یک حدے تک وتی کنٹرول کنتی۔ اور اے ٹائم ءَ مارا گندگا کیتی کہ کنگ ءِ یک بلائیں رولے بیتی، کنگ ءِ اور چرچ ءِ یک نیکسزے بیتی۔ اے ٹائم ءَ مارا گندگا کیتی کہ سوسائٹی ءِ توکا جو ہرچی جو نالج ہستی، آ ما ڈیوائن نالج کنسیڈر کنگ بیتی۔ اور اے فیز ءَ مارا گندگا کیتی کہ ان the end, گڑا میکیولی ءِ یک کنٹریبیوشنز ہم ہستاں۔ میکیولی ءِ سوسائٹی ءِ کنٹریبیوشنز اے بنتی کہ دی اے آئیڈیا آف سیکولرزم ءَ دنتی کہ سیاست ءَ مذہب ءَ چہ چوں الگ بکا، چیا کہ آ ٹائم ءَ ما گندیں کہ سیاست مذہب ءَ ایکسپلائٹ کنتی۔ اور ہمے وجہ مارا گندگا کیتی کہ میکیولی سیکولرزم ءِ آئیڈیا دنتی، اس کے ساتھ ساتھ میکیولی ہم وتی آئیڈیا دنتی کہ سوسائٹی چوں گورن کنگ بہ بیتی، کہ یک پرفیکٹ سوسائٹی چوں کنگ بہ بیتی۔ ایشی بعد وھدے کہ میڈیول پیریڈ ءَ بعد ما گندگ کہ یک جدیدی پیریڈ کیتی، گوشتی ماڈرن پیریڈ۔ ماڈرن پیریڈ توکا مارا گندگا کیتی کہ ہوبز ءِ کنٹریبیوشنز ہستاں، ایشی ساتھ ساتھ جان لاک ءِ ہستاں، اور ہوبز ءِ جو کنٹریبیوشن بنتی آ سوشل کنٹریکٹ ءِ آئیڈیا دنتی۔ سوشل کنٹریکٹ ءِ مینلی آئیڈیا اے بیتی کہ سوسائٹی ءِ گوں ریاست ءِ درمیان ءَ یک سوشل کنٹریکٹ بنائینگ بیتی۔ اے فیز ءَ مارا گندگا کیتی کہ انگلینڈ ءِ توکا سول وار بیتی، انگلینڈ ءِ توکا پولیٹیکلی ڈس آرڈر بیتی، مھلوک ءَ ضرورت بیتی کہ چوں امن بیتی۔ ہمے ٹائم ءَ مارا گندگا کیتی کہ تومس ہوبز ابسلوٹ سوورنٹی ءِ گپا جنتی کہ امن بیتی، یک اتھارٹی بیتی، گڑا کاروبار زندگی بیتی۔ ایشی بعد ما گندگا کیتی کہ دیما روتی جان لاک ہم وتی آئیڈیا دنتی۔ جان لاک یک حدے تک کنٹریبیوٹ کنتی دی سوشل کنٹریکٹ ءِ کنٹیکسٹ ءَ ما چارنتی نا کہ جان لاک نیچرل رائٹس ءِ آئیڈیا دنتی۔ نیچرل رائٹس توکا لائف، لبرٹی اینڈ پراپرٹیز ءِ کنسپٹ دنتی کہ گورنمنٹ ہما شریں کہ آ اے چیزاں پروٹیکٹ بہ کنت۔ وھدے کہ گورنمنٹ اے چیزاں پروٹیکٹ نہ کنت، گڑا مھلوک ءِ کرا رائٹس ہستی کہ آئی آ حکومت ءَ ختم بہ کنت۔ ایشی بعد دیما روتی یک حدے تک والٹائر ہم کنٹریبیوشن است، ریلیجس فریڈم، ٹالرنس، یک حدے تک سوسائٹی کنٹریبیوٹ کنت۔ ایشی ساتھ ساتھ دیما روتی کہ فرینچ ریولوشن ءِ توکا، فرینچ ریولوشن ءَ روسو ءَ یک حدے تک ہم یک کنٹریبیوشن زی ہستی۔ روسو دنتی کہ جنرل ول ءِ گپ جنتی کہ انچیں حکومتے بہ بیتی کہ پیپلانی پارٹیسپیشن آئی توکا بہ بیتی، پیپلانی ول ءِ مطابق بیتی۔ اور اے فیز ءَ مارا گندگا کیتی کہ انڈیویجول رائٹس ءِ گپ جنگ بیتی، پروگریس ءِ گپ جنگ بیتی، یونیورسل ویلیوز آنی گپ جنگ بیتی کہ چینج ءَ ما چوں ایکسپٹ بہ کنیں یک سوسائٹی ءِ توکا۔ وھدے کہ ما چینج ءَ ایکسپٹ نہ کناں، گڑا سوسائٹی ڈکلائن ءِ نیمگا یک حدے ءَ ہوتی۔ ایشی بعد وھدے کہ ما کاں گڑا پوسٹ ماڈرنسٹ پیریڈ ءَ، پوسٹ ماڈرنسٹ پیریڈ مارا گندگا کیتی کہ آ ٹوٹلی نیگیٹ کنتی ماڈرنسٹ ویلیوز ءَ یک حدے تک۔ آ گوشی کہ جو ابسلوٹ ٹروتھ ءِ گپا جنتی ماڈرنسٹ، آ ابسلوٹ ٹروتھ وسی ایگزسٹ نہ کنتی۔ ہر یکے وتی الگ الگ یک نیریٹیو، ہر یکے وتی الگ الگ یک سوسائٹی انڈرسٹینڈنگ، ہر یک سوسائٹی وتی وتی الگ الگ یک حقیقتے ہستی۔ اے فیز ءَ مارا گندگا کیتی میشل فوکو، گریمچی، سگمنڈ فرائیڈ یک حدے تک کنٹریبیوشنز ہم ہستی۔ ایشی بعد ما کاں کہ کالونیل پیریڈ ءِ توکا، کالونیل پیریڈ ایشی کہ وھدے کہ کالونیل پاور کانتی، وھدے کہ ایسٹ ءَ کانتی، گڑا کالونیل پاور ءِ مین مقصد اے بیتی کہ ایسٹ ءِ ریسورسز ما چوں ایکسپلائٹ بہ کناں۔ وھدے کہ ایسٹ ءِ ریسورسز ایکسپلائٹ ءِ ساتھ ساتھ مارا گندگا کیتی کالونیل پاور وتی نالج ءَ ہم ایسٹ ءَ انٹروڈیوس کنتی۔ ایشی ساتھ ساتھ وتی جو لیگل جو لاز ہستاں ہم ایسٹ ءِ توکا انٹروڈیوس کنتی۔ اے فیز ءَ مارا ہم اے چیز گندگا کیتی کہ ایسٹ ءِ توکا یک سوسائٹی ءِ توکا یک ڈویژن کریئیٹ بیتی۔ یکے ایشی کہ یکے ماڈرن اپروچ چہ کلوز بیتی، دومی ٹریڈیشنل اپروچ چہ کلوز بیتی۔ ایشی مستریں مثال مارا گندگا کیتی کہ انڈیا ءِ توکا جو علی گڑھ جو موومنٹ بیتی، آ زیادہ تر ویسٹرنائز بیتی۔ آ گوشی جب تک ما ویسٹرن ایجوکیشن ایکوائر مکناں، ما اے کمپیوٹر دنیا ءِ توکا کمپٹیشن کت نہ کناں۔ دومی ہما ٹریڈیشنلسٹ بنتاں، دیوبندی سکول آف تھاٹس بیتی۔ آ گوشی نا، مئے وتی ویلیوز ہستاں، مئے وتی نارمز ہستاں، آ مارا پریزرو کنگی اَنت۔ ایشی بعد اے چیز مارا گندگا کیتی کہ ہمے فیز ءَ ایڈورڈ سعید ہم وتی آئیڈیا دنتی اور اورینٹلزم ءِ جو آئیڈیا دنتی۔ اشی کہ جو اے فیز فیز مارا گندی کہ کالونیل ڈسکورس ہم کریئیٹ بیتی کہ کالونیل ڈسکورس اے بیتی کہ ویسٹ گوشی کہ ایسٹ بیکورڈ ایں، ایسٹ بیکورڈ ایں، ایسٹ انڈیموکریٹڈ ایں، اور ما اتکگاں کہ ایشاں ما شر کناں۔ گڑا اے ہمے ڈسکورس ءَ پدا ایسٹ انٹلیکچوئل زورنتی، وتی سرا ہم اپلائی کنگ کوشش کننتی۔ گڑا اے فیز مارا گندا کہ ویسٹرن یک ڈسکورس ہم ایسٹ ہم وتی سرا چیزا انالائز کنتی۔ ایشی ساتھ ساتھ وتی کالونیل پیریڈ بعد وتی کہ پاکستان، وتی کہ انڈیا توکا پارٹیشن بیتی، پارٹیشن بعد اے چیزاں مارا گندا کہ ودن پاکستان سوسائٹی توکا یک ڈویژن ہم کریئیٹ بیتی۔ یکے کہ ماڈرنسٹ اپروچ دارنتی، ہما یکے دومی اپروچ بنتی کہ ٹریڈیشنلسٹ اپروچ بنتی۔ اور اے انیشل پیریڈ مارا گندا کیتی کہ پاکستان ءِ جو کانسٹیٹیوشن میکنگ پروسیس توکا یک ڈیلیئنگ پروسیس مارا گندا کیتی، جو ڈیموکریٹک پروسیس نبوگ ءِ وجہ چی مارا گندا کیتی کہ یک کم فیکٹر اے بیتی کہ دو اپروچ ہم سوسائٹی ڈیوائیڈ بیتی۔ روچے مروچی اے چیز سوسائٹی توکا ہم استی کہ مختلفیں اپروچاں اور ٹھیک ہے۔